سوال پوچھنا تو سعودی عرب نے کیوں انکار کر کے اتنا آگے کام شروع کیا اپنا سعودی عرب. السلام علیکم دوستو، یہ چیز تو میں لکھ لینا پیا ماربل تو پتہ ہے ویڈیو بنانا میرا شوق ہے. جوان دے پہ لوڈ کرانے پہ کٹائی ہوئی. وہ پچھلی مشین بند ہے، وہ پچھلی مشین اس جی بند ہے وڈی. ویڈیو ہی بنانا ہی بھی کیا کرنا ہے. پیمائش کرانا پہ جوان. چلو وہ مشین بند ہے فی الحال کام ہک تے تھی نہ پہ تو میں نکل لینا. اصل ویڈیو جو میں بنانا پیا یہ نہیں جو تو میں خالی پتھر نکل لینا. یہ بندے دی تو میں ذرا سٹوری دسے نا جڑا بندہ اتنا بیٹھے کام کرنا سیف اللہ لشاری. یہ بندہ آپ بھی سعودی عرب دے وچ ہوندا ہے. سعودی عرب کو ختم کر کے جو آیا پاکستان آ کے ایک چھوٹی موٹی دو پارٹنر رلے ہیں. دو پارٹنر رل کے انہیں یہ کام شروع کیتا ہے ماربل دا. 8 سال تقریباً جوان کو تھینے پہن جوان اپنا کھونا لئی بیٹھے کام کرنا بیٹھے. سو میں یہ ویڈیو یہ خاطر بنانا پیا تو کو دسنا پیا یہ چیز کہ صرف بیرون ملک دے وچ پیسہ نہیں. میں تو مشین ہی دکھ لینا اگو والا کٹائی تھی وہی دکھ لینا جتوں ماربل اندے والا مزید وہ بھی تو میں یہ کنے سیف اللہ کنے پوچھ کے تو دسے سا مشیناں منگوائی پہ. یہ پاکستان ہی وے اور ضلع ڈیرہ غازی خان ہی وے متن سمجھائے کوئی سعودی دبئی یہ غیر ملک ہے. ذرا اچا کر کے کیمرہ تو دکھلاواں تو سلیں والے جائیں بھی نظر آؤ سن. تو اچھا یہ دو پارٹنر ہیں یہ وہ دو پارٹنر رل کے اتنا آ کے کام شروع کیتا ہی نے دہیں بندے. ایک بندہ تھوڑا جہا عرصہ رل کے اون ڈٹھے یعنی کہ اون یہ سوچے جٹ منگنی پٹ بیا والی گال کہ میں کام کرنا پیا میں سال 6 مہینے دے وچ یہ کام کو عروج تے پوچھے سا. جڑا سیف اللہ ہے یہ تو باہر دے سٹا جھلی ودا ہے کو پتہ ہے ٹائم دے سود کشے بن سی. انویسٹمنٹ ضروری ہے، ضروری نہیں پیسے دی انویسٹمنٹ کرو ٹائم بھی انویسٹمنٹ ہے. میں چا سمجھو اون ٹائم دیتے محنت کیتے سی. سو آج دیکھو جوان کی میں ماشاءاللہ اپنا نظام بڑھائی بیٹھے اڈا ہی سی اور ٹھیک ٹھاک طریقے نال اپنا روزگار کمیدا بیٹھے. یہ میں نہیں آتا جو کمیدا بیٹھے پاکستان دے وچ کماون ذرا اوکھا ہے مگر یہ ہے اڈا جمائی پہ اتنا کمیدا پہ جتنا سعودی دے وچ کمیدا ہے. آخر دے وچ میں سیف اللہ نال بھی تھوڑی گال کرویساں ضرور. باقی یہ جوان دا نظام دے پہ بڑا ہی خوبصورت پیارا بہترین نظام. تو اگوں تو میں اگر ان مشیناں نکلاواں جڑے ماربل کٹیں وہ بھی تساں دیکھ گنو. ایک مشین یہ لگی پی وے ان دا کام بھی پتھر کٹن دا. یہ وڈا بلیڈ لگا پیا اتنے پانی بھی نال لگتا پیا تاکہ بلیڈ گرم نہ تھی وے. یہ بھی کٹائی دا ہے وڈا نمبر ہے. ذرا اگلے تے جلوں وہ ایکنے ذرا چھوٹا نمبر ہے. یہ ذرا ایک چھوٹا نمبر ہی وے اودے کولو. یہ بھی لگی بلیڈ پئی ہے تو وہ بھی وے پالش والی پالش دینا پہلے رجوان کرنا پتھر پالش چل گیا مشین. یہ ماربل پالش دینا پہ. سو یہ جوان اپنا نظام چلائی پے پاکستان دے وچ. اندا لوکیشن ہی چوک چرٹے دے اوبھی پاسے تونسے روڈ تے نکل سو تے لیفٹ سائڈ تے تواڈے تے پہلی جڑی ماربل دی وڈی شاپ ہو سی یہ سیف اللہ لشاری دا ہی جڑا بیٹھے اپنا نظام چلانا بہترین خوبصورت اعلیٰ قسم دا مختلف قسم دے پتھر منگوائی پہ. ساکو دا تجربہ کہے نہیں جو کیرہی پتھر کتنا قیمتی ہے. ویسے یہ نارمل میں کو لگتے پہ اتنا ہیوی نہیں تو باقی چنگے والے بھی ہیں. یہ میں کو لگتا ہی میں کچھ چنگا ہے ٹھیک ہے. تو میں آخر دے وچ تھوڑی گال جول کے سیف اللہ نال بھی کروانا تساں دیکھ سو. دیکھو جوان پتھر کٹانا کھڑے یہ لوڈ کیا پہ. یہ نظام ہی جوان دا پاکستان دے وچ نہ کہ کوئی سعودی دبئی ہے. یہ پاکستان ہی دے پہ موٹر سائیکلاں چلتے پہ اور ڈی جی خان ہی وے کتنا ہی خوبصورت ہے. السلام علیکم سیف اللہ. وعلیکم السلام. کیا حال ہے سیف اللہ؟ ٹھیک ہو خیریت ہے؟ ادا میں جی میں تو آخیا ہی اندروں شاپ نکلایا بھی میں کہ سیف اللہ نال گال کرے سا. یقیناً تو صحیح جوان کو جان دے بھی ہو سوشل میڈیا تے ڈھیر تھوڑا ایکٹیو رہے ویندے. سیف اللہ سب تو پہلی گال تیرے کو میں یہ سوال پوچھنا تو سعودی عرب نے کیوں انکار کر کے اتنا آگے کام شروع کیتے اپنا؟ سعودی عرب دے وچ ادا کفیلے دے معاملات انہاں تھا جڑے راہندن نے سارے پتہ ہے کہ میں گاڑی کی دی ودامی میری گاڑی کھویج گئی کفیل کھا چھوڑی آئی. کیا ہے کہ میں گیا ہوں کو میں کہ چھٹی لا دے میں کو اچھا میں پاکستان میں نا ٹھیک ہے میری گاڑی جو ڈی ٹی ایس دفتر دے باہر میں کو کہ یہ گاڑی کہنی ہے ٹھیک ہے کہ میری ہے ٹھیک ہے استمارا چا کے دس چابی دی ڈاڈا آروپ مار دیتے سی. اچھا میرا اتھاں کاروبار آ شیشے دا وہ سارا
अच्छा मेरा दिल बना गया था वो जड़ा मैं सोचा इतना नहीं रहना सऊदी अरब में सारा कोई फ्यूचर का नहीं कोई मुस्तकबिल का नहीं अच्छा पीछे मैं तई पाकिस्तान आया ही अल्हम्दुलिल्लाह छोटा मोटा हरूब चवा के ना आया मैं हरूब हाल ही में पे सऊदी अरब खत्म वो शायद हो सी क्योंकि मैं जेल दे जरिए आया हूं जेल दे जरिए आया हाँ मैं जेल दे जरिए आया हूं अच्छा उत्थों कने आके इत्था ये जेडी तू अन सेटअप बनाई है तेरे नाल कोई अल्हम्दुलिल्लाह 2017 जाके नहीं था ये काम कीते अच्छा काम चंगा चलता पे अल्हम्दुलिल्लाह पहले जड़ शुरू की तहावी भी इवें तेरा काम है या कमजोर है हौले हौले उठ लेंदा है ना वो वाले पार्टनरशिप भी आई एक भाईवाल है मेरा अच्छा तो वो वाले 3 साल में समझी काम ते मैं चिल्ले हो गया 3 साल चले हो गए नहीं 3 साल अच्छा 3 साल के बाद अल्हम्दुलिल्लाह हुण काम सही चलता पे हुण मैं को तकरीबन इतना 7.5 साल थी ने पर अड्डे ते बैठे हाँ। ये जा अपनी जिने बैठे या किराया देना बैठे जा किराए दी किराए दी है जा कितना किराया भरना बैठे जा किराया ही टाइम है ना 3000 रुपया 3000 रुपया अच्छा ये पत्थर किथों मंगवेदारा नहीं पत्थर दा कराची विचों आंदे पेशावर विचों आंदे यानी ये पाकिस्तान दा है बैरून मुल्क दा नहीं ना, पाकिस्तान दा चलो ठीक है अच्छा एक सब तो जरी अहम सवाल है हर बंदा पूछदे मैं नहीं पूछना पता नहीं तक मुनासिब लगदे या नहीं लगदा कमाई भी है कम में जी हाँ बिल्कुल कमाई है अल्हम्दुलिल्लाह इहदे विच लगदी दा मेल है ना कई वेले किवें लाख रुपया महीने ही बच वेंदे 2 लाख महीने ही बच वेंदे कई वेले समझो जेबो ही देने पवे ना ये निजाम बेहतरीन चलो यार अल्लाह तेरे काम में बरकत पावे यार ते कामयाब थी तेरी कमाल मेहरबानी टाइम दी तेरे नाल वीडियो बनवा के दी शुक्रिया खुश रहो